غوث بہاول حق ملتانی، بہاؤالدین زکریا وی ناں آپ دا ہے۔ آپ رحمت اللہ علیہ، تہاکوں پتہ ہے جو اے وقت دے بادشاہ وی ہن تے ولی وی ہن۔ ݙوہیں چیزاں، دنیا وی، دین وی۔ آپ دا بڑا تجارت ہئی، کاروبار ہا۔ ہک جہاز سامان دا آندا پیا، کشتی۔ ہک بندے آ تے عرض کیتا، حضور، جیڑھا فلاݨا اپݨا مال آندا پیا نا فلاݨی جا توں، او جہاز دریا اچ ٻݙ ڳئے، یعنی نقصان تھی ڳئے ٻہوں وݙا۔ حضور بہاؤالدین زکریا ملتانی غوث پاک آپ نے فرمایا، الحمدللہ۔ کیا آکھیا؟ الحمدللہ۔ او نوکر جیڑھا ہا خادم، او سݨیا، او بڑا پریشان تھیا۔ او آکھیا، یار، مال آپ دا ختم تھی ڳئے، دریا اچ ٻݙ ڳئے، جہاز ٻݙ ڳئے، میں ݙسے تے آکھے نے الحمدللہ۔ کوئی فکر نہیں کیتا، غم نہیں کیتا، آپ ول اللہ دی عبادت اچ۔ کجھ وقت گزریا، ول بندہ آیا، او آکھیا، حضور، او جیڑھا جہاز ٻݙ ڳیا ہا نا، او کہیں ٻئے دا ہا۔ اپݨا جہاز سامان آلا خیر عافیت نال آ ڳئے۔ آپ نے جیڑھے ویلے سݨیا، آپ نے فرمایا، الحمدللہ۔ توجہ کرائے۔ نوکر بڑا حیران پریشان ہوا کہ یار، میں آکھے جہاز ٻݙ ڳئے، تاں آپ فرمایا، الحمدللہ۔ میں آکھے جہاز تر تے کنارے لڳ ڳئے، سامان آ ڳئے، آپ فرمایا، الحمدللہ۔ او عبادت پئے کریندے۔ او آکھیا، سائیں حضور، میکوں ہک ڳالھ دی سمجھ آئی ہے تے ہک دی نہیں آئی، تساں ݙسو۔ فرمایا، ݙس۔ آکھݨ لڳا، ایں ڳالھ دی تاں سمجھ آئی ہے جو جہاز کنارے لڳ ڳئے، سامان پڄ ڳئے اپݨا خیر نال، تے تساں آکھیا الحمدللہ۔ سمجھ آئی ہے، چلو اللہ دا شکر ادا کیتا ہے، لیکن جیڑھا جہاز میں آکھے ٻݙ ڳئے، اوں ویلے ہی تساں آکھیا الحمدللہ، میکوں سمجھ نہیں آئی۔ توجہ ہے؟ آپ فرمایا، میاں، نہ تیکوں اوندی سمجھ آئی ہے، نہ ایندی سمجھ آئی ہے۔ او آکھیا، آپ فرمایا، نہ میں مال دے ملݨ واسطے آکھے جو الحمدللہ، نہ مال دے ونڄیجݨ دے اتے آکھے الحمدللہ۔ تاں حضور ول کجھ ارشاد فرماؤ، اوں ویلے کیوں آکھے وے الحمدللہ تے ہݨ کیوں آکھے وے الحمدللہ؟ آپ فرمایا، میاں، مال ہا رب دا، اوں ݙتا ہا، اوں گھن گھدے تے میں آکھیا الحمدللہ، مالک دی مرضی۔ تے جے ݙے ݙتے سی تے میں ول وی آکھیا الحمدللہ۔ مال دا اثر دل تے نہیں گھدا، میں رب والے پاسے ݙٹھے۔ میں شکر ایں ڳالھ دے اتے آکھے ݙوہاں ویلے جو جیڑھے ویلے جہاز ٻݙے تیں ݙسے، میں اپݨے دل والے پاسے توجہ کیتی ہے جو دل کتھائیں مال دی وجہ توں اللہ دی یاد توں تاں غافل نہیں تھیا۔ جیڑھے ݙٹھے دل غافل نہیں، جہاز ٻݙݨ دے اتے میں آکھیا، مالک الحمدللہ، مال گھدئی مگر اپݨی یاد توں غافل نہیں کیتا۔ اتے جہاز مل ڳئے، ول فرمایا، میں خوشی اچ ول اپݨے دل والے پاسے توجہ کیتی ہے جو کتھائیں خوشی دے وچ مال ملݨ دی اللہ دی یاد کنوں تاں غافل نہیں تھیا۔ فرمایا، میں دل والے پاسے ݙٹھا جو ہے، میرا دل اللہ دی یاد اچ مستغرق ہا۔ میں آکھیا، الحمدللہ، مالک، مال ملے یا ونڄے، دل تیری یاد اچ مستغرق ہے۔ ہیں ڳالھ دے شکریے دے وچ میں آہداں جو الحمدللہ۔ مسلمانوں، توجہ کرو، جیڑھے اللہ دے نیک بندے ہن، اللہ دے ولی ہن، صالحین ہن، پتہ لڳا جو انہاں دے دل اچ مال دی محبت نہیں، بلکہ رب دے ذات دی فرمانبرداری دی محبت ہے۔ اوندی مثال عرض کرینداں ݙوجھی، ہک اللہ دے ٻئے ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ۔ آپ دے بارے وچ بھی میں پڑھے کہ آپ کوں اپݨے ابے دی وراثت وچوں جیڑھا مال ملیا، ہک چکی ملی۔ آپ نے کیا کیتا؟ جیڑھا او مال ہا، سارا جیڑھے غریب لوگ ہن، انہاں دے وچ تقسیم کر ݙتا۔ اللہ اکبر۔ ہک واری اچی سبحان اللہ آکھو۔ ݙیکھو، اپݨی حالت اے ہے کہ آپاں ایمان نال جٹ بندے ہی وے، ہک پاسوں ہک جٹ ٻنا پٹیندے، ٻئے پاسوں ٻیا جٹ، تے ٹرݨ دا رستہ ہک ݙینہہ دے مک ویندے۔ ایویں ہے نا؟ ایݙوں ٻنے کوں ہک بندے، ایݙوں ٻئے، او ٻنا مک ڳیا۔ مختصر اے ہے جو آپاں کوں اتنی زمین دی لوڑ ہے، مال دی، جو ٻنا ہی باقی اوکھا چھڑیندے ہیں جٹ۔ لیکن صدقے تھیواں اللہ دے ولیاں دے اتوں، جیڑھا مال ابے کنوں ملیا، اوہو ہی اللہ دے ناں دے اتے خرچ کر ݙتا، تقسیم کر ݙتا۔ اور ظاہر ہے، توجہ کریسو، بندہ جیڑھا ہے، اوندی نیت اور اوندا اعتقاد اے ہوندے، یار اللہ اے زمین ݙتی ہے، اے فلاݨے مال ݙتے، فلاݨا مال ݙتے، دکان ݙتی ہے، چلو یار اتھوں کوئی روپیہ آسی، کوئی جدوں روپیہ آسی، زندگی دا وقت پاس تھی ویسی۔ ایویں ڳالھ ہے۔ لیکن توجہ کرو، اللہ دے ولیاں دا کمال اے ہے جو جیڑھا مال ابے کنوں وراثت وچ ملے، ٻیا کٹھا نہیں کیتا، جیڑھا ابے کنوں ملیا ہا، اوہی اللہ دے ناں دے اتے خرچ کر تے خالی ہتھ۔ ٹھیک ہے؟ میں آکھیا یار، اللہ دے ولیاں کنوں پچھوں جو یار، تہاکوں مال دی ضرورت کائے نہیں؟ توجہ کرو، اللہ دے ولیاں اے ݙسایا جو ساکوں مال جیڑھا ہے جیندی ضرورت ہے، او ہے اللہ دی عبادت۔ یاد رکھو، میں قرآن پڑھدا پیا، توجہ فرمیسو۔ رب العالمین نے ارشاد فرمایا، اپݨی شان ݙسیندے ہوئے فرمایا، إن الله هو الرزاق ذو القوة المتين۔ اللہ دے رزق ݙیوݨ والا میں اللہ، رزق ݙیوݨ دے ساریاں طاقتاں میں اللہ دے کول ہن۔ فرمایا، جیڑھا بندہ زمین رکھدے، اوکوں وی میں رزق ݙینا، جیڑھا کاروبار کریندے، اوکوں وی میں رزق ݙینا، جیڑھا علم پڑھدے، اوکوں وی میں رزق ݙینا۔ اتے اللہ پاک فرمیندے، جناب والا، جیڑھے جانور ہن، انہاں کوں وی میں رزق ݙینا، پرندیاں کوں وی میں اللہ رزق ݙینا۔ فرمایا، ساری کائنات دا رزاق میں اللہ۔ ہݨ جناب والا، قرآن دا ہک ٻیا مقام پڑھدے ہیں۔ اللہ پاک فرمایا، اے جیڑھی ڳالھ ہے میں سمجھیندا اے پیاں کہ جناب والا، تیݙی میݙی کاریگری نال، خاندان دی برکت دے نال، ابے اماں دی وراثت دے نال کائنات دا نظام نہیں چلدا۔ تساں ݙٹھے بہت سارے بندے مربعے دے مربعے چٹ کر ڳئے۔ ہے نا؟ مربعیاں دے مربعے، جے مربعیاں اچ رزق پورا تھی ویا، تاں ول مربعے مکن نہ ہا۔ ایویں ہے کوئی نا؟ یا تاں سمجھ نہیں آئی تہاکوں بابا؟ ایویں ہے نا؟ جے بھائی ݙیکھو، بھائی کم چلدا پئے بندے دا مربعیاں نال، ول ویچن نہ ہا، او چلیا پیا نا اوویں۔ تاں جنہاں مربعے ویچ تے کھا ڳئے، پتہ لڳے جو مربعیاں نال ہی رزق، ٻولو، نہیں ملیا۔ ایں ڳالھ جو اللہ نہیں ݙتا۔ مربعے تاں ہن، آندا پئے اتھوں مال۔ لیکن جناب والا توجہ فرماؤ، اللہ ہک ٻئے مقام تے ارشاد فرمایا، فرمایا، الله يبسط الرزق لمن يشاء ويقدر۔ اللہ دے جیکوں چاہواں میں اللہ بے حساب رزق ݙینا، اتے میں اللہ جیندا رزق چاہواں میں اللہ رزق تھوڑا کر ݙینا، رزق بند کر ݙینا میں اللہ۔ ݙو قرآن دی آیتاں پڑھی، توجہ ہے نا؟ پتہ لڳا رزق مربعیاں دے اتے نہیں، رزق علم دے اتے نہیں، رزق عمل دے اتے نہیں، بلکہ رزق اللہ جیکوں ݙیوݨا چاہوے بے حساب رزق ݙیندا ہے اللہ، اتے جیندا رزق اللہ چاہوے بند کر ݙیندا ہے۔ جناب والا، ہک قرآن دی ٻئی آیت پیا پڑھداں تاکہ مسئلے آپاں کوں سمجھ آوے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ رب العالمین نے فرمایا، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ جیڑھا تھکیا ہویا ہووے، او نہ ٻولے، جے کوئی ذوق تے توجہ کریندا پئے، اچی اچی سبحان اللہ۔ اللہ پاک فرمایا، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ اللہ دے میں جیڑھے ویلے رزق ݙیوݨ تے آواں، فرمایا، وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ فرمایا، بندے کوں پتہ ہی نہیں ہوندا، میں اللہ ایہو سویں جا توں رزق عطا فرمینا، اتے بندہ اوں ݙتے ہوئے رزق دا حساب نہیں کر سڳدا۔ اتنا رزق ݙے ݙینا۔ مسلمانو، توجہ فرماؤ، ترائے آیتاں اللہ دے قرآن دے پڑھین، میں سمجھاوݨا اے چاہنا جو رزق ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ فرمایا، میں اللہ مال دولت دا محتاج نہیں۔ توجہ ہے نا؟ ݙیکھو، اللہ اکبر۔ اللہ پاک فرمیندے، میں جیکوں رزق ݙیوݨا چاہواں۔ چلو، چوتھی آیت بھی قرآن مجید دی پڑھدے ہیں۔ مسلمانو، توجہ فرماؤ، 16واں سپارہ اللہ دے قرآن دا آخری آخری صفحہ۔ رب العالمین نے ارشاد فرمایا، رزق بند کرݨ دا ایک سبب اے ہے۔ اللہ پاک فرمایا، من أعرض عن ذكري، اللہ دے جیڑھا بندہ میں اللہ دی یاد کنوں منہ مڑیندے، ہے نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، نیکیاں نہیں کریندا، اللہ دے من أعرض عن ذكري، جیڑھا میری یاد کنوں منہ مڑیندے، اللہ دے فإن له معيشة ضنكا، اللہ دے میں اوں بندے دی روزی کوں تنگ کر ݙینا۔ ٹھیک ہے؟ فإن له معيشة ضنكا، اللہ دے جیڑھا میری عبادت کنوں منہ مڑیندے، میں اللہ دی روزی تنگ کر ݙینا۔ اور اڳوں ہی اللہ فرمائے، توجہ کرو، سݨو۔ ونحشره يوم القيامة أعمى۔ اچی اچی ذرا سبحان اللہ۔ قرآن نے ایں آیت دے وچ ݙو ڳالھیں دا بیان فرمایا۔ پہلا بیان فرمایا، اللہ دے جیڑھا میری عبادت نہ کرے، منہ موڑے، اعراض کرے، عبادت نہ کرے، اللہ دے میں اوندی روزی تنگ کر ݙینا۔ ہک ڳالھ۔ ݙوجھی کیا؟ اے دنیا دی سزا ہے جو رزق کم۔ اور اڳوں فرمایا، ونحشره يوم القيامة أعمى۔ اللہ دے جیڑھے ویلے ایہو بندہ جیڑھا میری عبادت نہیں کریندا، اللہ دے جیڑھے ویلے قیامت دا ݙینہہ ہوسی، اے بندہ آسی، اللہ ایک بندے کوں اندھا کر تے اٹھیسی۔ ونحشره يوم القيامة أعمى، قیامت دے ݙینہہ اندھا بݨ تے آسی۔ اڳوں قرآن سݨو، ایمان نال مزہ آسی۔ ساکوں قرآن جو نہیں سمجھ آیا ہے، قرآن دے پہلے تاں آپاں کوں ڈھیر بندے جیڑھے ہیں قرآن دے لفظ ہی پڑھݨے نہیں آندے۔ ٻیٹھے وے کائنا؟ سمجھ آندی پئی ہے نا؟ قرآن دے لفظ پڑھݨے نہیں آندے صحیح۔ ہک، چلو کئی بندے کوں قرآن صحیح پڑھݨا آندے لفظ، لیکن قرآن دے معنی دا تاں پتہ کائنی جو قرآن آہدا کیا پئے۔ توجہ ہے نا؟ ہݨ سݨو، میں قرآن سمجھیندا ٻیٹھاں تہاکوں۔ رب العالمین نے فرمایا، جیڑھا میری یاد نہیں کریندا، دنیا چ اوکوں سزا اے ݙینا، جیڑھا قرآن نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، نماز نہیں پڑھدا، میں اللہ کوں یاد نہیں کریندا، اللہ دے دنیا چ سزا اے ݙینا جو ایندی روزی تنگ کر ݙینا۔ ٹھیک؟ اور ݙوجھا کم کیا؟ فرمایا، ونحشره يوم القيامة أعمى، قیامت دے ݙینہہ جیڑھے ویلے آسی، اندھا بݨ تے آسی۔ ہݨ بندہ جیڑھا ہے اندھا بݨ تے آسی نا، اللہ دے دربار وچ آکھسی، قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ اے رب تے بندے دی ڳالھ تھیندی پئی۔ بندہ آکھسی، جیڑھا قیامت دے ݙینہہ اندھا تھی تے آسی، آکھسی، میرے اللہ، لم حشرتني أعمى، اللہ میکوں اندھا کیوں کیتئی؟ سوال کریسی بندہ، حق تاں ہے۔ سوال کیتے سے اللہ، رب لم حشرتنی أعمیٰ، اللہ میکوں اندھا کیوں بݨائے؟ وقد کنت بصیرا، اللہ مرݨ توں پہلے دنیا اچ میݙے اکھیں ہن، مگر اڄ میکوں اندھا کر تے کیوں اٹھائے؟ سوال کیتے بندے۔ ہݨ رب جواب ݙیندا پئے، او 16واں سپارہ، آخری صفحہ۔ اللہ اکبر۔ قال کذالک، اڳوں اللہ جواب ݙتے۔ اللہ فرمایا، میرا بندہ ذرا توجہ کر، کذالک اتتک آیات ربک۔ سبحان اللہ آکھ ݙیو۔ اللہ آہدے میرا بندہ، جیویں میری نماز دے وقت اذان تھیندی ہئی، توں نماز پڑھݨ واسطے ناویں آندا، ہیں؟ فرمایا، کذالک اتتک آیات ربک، فرمایا، تیݙے کول میں اللہ دیاں نشانیاں آیاں ہن، قرآن دیاں آیتاں آیاں ہن، نماز پڑھیں، روزہ رکھیں، زکوٰۃ ݙیویں، ابے دا حیا کریں، اماں نال پیار کریں، نبی دی اتباع کریں، اللہ دی فرمانبرداری کریں۔ فرمایا، میں اللہ آیتاں بھیجیاں، لیکن میرا بندہ تیں کیا کیتا؟ فرمایا، فنسیتها، میری آیتاں کوں تیں بھلا ݙتا، قرآن دی آیتاں کوں۔ اللہ آہدے، وکذالک الیوم تنسیٰ۔ اچی سبحان اللہ۔ اللہ پاک فرمیندے، میرا بندہ، میݙے آیتاں آیاں ہن تیݙے کول، تیں میݙے آیتاں کوں بھلا ݙتا ہا۔ فرمایا، اڄ ایویں تھئے، وکذالک الیوم تنسیٰ۔ فرمایا، جیویں تیں میکوں بھلا ݙتا ہا، میݙے آیتاں کوں بھلا ݙتا ہا، اللہ آہدے میرا بندہ، اڄ میں رب وی تیکوں بھلا ݙتے۔ توجہ ہے؟ اللہ جیویں اڄ بابا اللہ کوں یاد کریسی، جیڑھا بندہ اللہ دی اتباع کریسی، اللہ دے نال محبت کریسی، اللہ دی فرمانبرداری کریسی، اللہ اونویں اپݨے رحمتاں دنیا اچ وی فرمیسی تے آخرت اچ وی فرمیسی۔ جیویں جناب والا ایں دنیا دے اندر حضرت غوث بہاؤالدین زکریا ملتانی داتا صاحب رحمت اللہ علیہ آپ اللہ کوں یاد کر تے ڳئے۔ جناب والا 1000 سال توں اتے داتا صاحب کوں گزر ڳئے، اڄ وی رات ݙینہہ قبر دے اتے اللہ دا قرآن پڑھیندا پئے۔ جیڑھے دنیا والے ہن، لاوارث تھی ڳئے، کوئی ڄاݨݨ والا کائنی، لیکن داتا علی ہجویری جیڑھا رب دی عبادت کر ڳئے، اڄ تک اپݨے وی قرآن پئے پڑھدن، بیگانے وی آ تے قرآن پئے پڑھدن۔ ابے دی قبر دے اتے گھر دے نال قبرستان وچ پڑھݨ کوئی نہیں ویندا، لیکن داتا صاحب دے کول دنیا وچوں آ تے لوگ قرآن پڑھدن۔ ایویں کوئی نہ؟ اے کیا پتہ لڳا؟ قرآن دی ہک ٻئی آیت پڑھدے ہیں جناب والا، رب العالمین نے قرآن وچ ارشاد فرمائے، ݙوجھے سپارے دا تریجھا رکوع شروع تھیوݨ والا ہے۔ اللہ فرمایا، فاذکرونی اذکرکم، اللہ آہدے میرے بندے میکوں یاد کرو۔ اذکروا، اللہ حکم ݙتے، اللہ فرمایا میکوں یاد کرو میرے بندے۔ اڳوں اللہ آکھے، فرمایا اذکرونی، فرمایا تساں میکوں یاد کرو، اذکرکم، فرمایا تساں میکوں یاد کر تے لڳے ویسو دنیا دے وچوں، لیکن میرے بندے میں تہاکوں ایں دنیا وچ یاد کریساں اتے قبر تے برزخ تے حشر والی زندگی دے وچ وی میں اللہ یاد کریساں۔ میں یاد کیا کریساں؟ فرمایا جس جس تہاکوں مشکل آسی، میں اللہ مدد فرما چھوڑیساں۔ انشاءاللہ اڄ the time ٹھیک ہے، تے انشاءاللہ ول اڳلے ݙو ترے جمعے پئن، ذری ٹائم ٹائم نال آؤ، تاکہ آپاں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں سݨوں۔ اللہ کرے محبت پیدا تھی ونڄے نیکیاں دی۔ اللہ پاک توفیق عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔